ہلکہ سے چونڈے دگہ جنی کول گپ چاریں وت کمر وزیر چے کنم باریں۔ اے کسہ باور کن انچو من جنوں، انچو چی کنوں، لکھوں، دیم دوں، بلے انگا مردم عشق گوش کن گیشتر و گیشتر بی پہ کسہ۔ کسہ سکیں وش، منا وتا رو اول وش بی، نزانوں دگہ مردماں پہ گوش دارگا باریں وش بی نا۔ سلامت باتے۔ وجہ ہل کسہ۔ اے چارمی رندے، سیمی رندے من کسہ جنگوں۔ سیمی رندے کتابی منی کلا وانگوں، سیمی چارمی۔ آ وڑا سر زبانی آ رندے من جتا منی کلا۔ او، بے کتابا۔ وجہ ہل کسہ۔ ببخش کم کہ گپ بی بلے خیر، گپ ہم کسہ ہی تاں، کسہ دربارہ من گوشتاں، کسہ وشیں کسہ مارا دوست بی، دگرا نزاننی، اللہ عالم۔ کسہ امیر ارسلان رومی وجہ، امیر ارسلان بن ملک شاہ روم، روم معنی کہ ایتالیائی گوشانا، روم معنی پایتخت نی۔ یا براتی جست کتا کہ امیر ارسلان کجیگے؟ امیر ارسلان روم ء گنا، روم، روم مصر، بلے مصر دگر، روم دگر، روم اٹلی، ایتالیائی کنانی ملک ناما، اولا قدیم نامی روم بیتا، ملک نام روم بیتا۔ سلامت باتے۔ وجہ ہل کسہ۔ نی ہمشیں وجہ ہل کسہ۔ نی گوشی کجا رستگ تیں، کجا تیں، کجا تیں ما۔ گوشی وزیر گوں شپگرداں بہ ترگ ء نوزی قربان شمس۔ آ گوشی واجہ باغا ما امیر ارسلان، باغا گوشی امیر ارسلان واجہ در گریہ و زاری و غزل خوانی ء گوشی مشغول ات۔ چند کلمہ چہ کمر وزیر ء گوشی گوش بدارے، کمکے ما کوچہ آں گشت جا وت شپگرداں۔ یک برگ پکرا کپت امیر ارسلان، گوشی برو من باغا بگندوں امیر ارسلان من چہ کاری ء مشغول، چہ کار کنگے۔ شپگردانی گوشت شما 2 ساعت دناودی گردش بکنے، من ہم رواں وتی لوگا یک کارے ہستنی کنی، پدا انجامی دوں کاؤں۔ شما دناودی گشت بجنے۔ وتی سر اسپی کہ وجہ ترینت پہ باغ نیمگا رپت و پیادہ بیت و رپت وجہ باغ توکا۔ درستیں جاگہ رپت ہاں۔ قصر کرا رسے، قصر چیرا کہ رسے یا برگا نالہ و داد پریادی وجہ امیر ارسلان اشکتاں۔ امیر ارسلان کہ اشکتنتی بہ طرف دنبال وتی منا سراغ آواز رپت کہ آواز کجا نیمگا پیداگیں، دنبال آواز رپت۔ دنبال آواز رپت، دیتی امیر ارسلان کرا جدولے گا می نشتہ، سر میدی وتی ڈنا کتگاں، جام شرابے من دستا انتی۔ چو ہوراں بہاری گوشی من گریوگیں و ارس ریچگیں۔ پہ ملکہ نامسرا شعر و غزل وانگیں۔ چے گوشگیں؟ گوشگیں گوشی ملکہ بے وفا تئی بلا پہ منی جانا، اگر بہ باغ روم لالہ داغ دل شدم۔ گوشی من باغ روما لالہ آں، گوشی داغ، داغ من دلا ایر کت۔ اگر بہ گل نگرم بہ چشمم آید خار۔ گوشی اگر من گلا بچاروں، منی چم توکا کنٹگ لگی، کنٹگ کہتے منی چم توکا کنٹگ لگی۔ گوشی اگر بہ یوسف مصری نظر کنم بی تو، گوشی اگر بگر ترا من یوسف مصری ء بچاروں، بود برابر چشمم چو گرگ آدم خوار۔ گوشی بیتیں ہمی یوسف مصری، گوشی منی چمان دیما چو مصر گرکے آدم مردم وروکیں۔ اے وجہ صاحب کتاب ء شعر لکھتا، آ زمانگ پکر نہ کنوں چن شعر بباں۔ اصلی کتاب پکر نہ کنوں اے شعر، بلے ایشی انچین سر ہم لکھتا کتگاں۔ و ہزار لقمہ بہ دندان ربودن از دم شیر، گوشی ہزار لقمہ اگہ بہ دنتان من وارتا چہ دنبا شیرے گا، یعنی ہمیں اندازہ سختی من کشتا۔ ہزار عقد زندان گشودم از دم مار، از قعر چا فتادم ز آسمان بلند، بہ فرق سر شدن از دشت بہ سر کہسار۔ شعر غزل وانگیں واجہ، اے غزل ہمے وڑا لکھتگ انت کہ ہمے وڑا ما وانگیں انت، لہتیں غزلانی معنی ما زانیں، معنی کنیں پہ شما۔ از این معامله گر 100,000 بیش آید، به از جداییت می هزار بار هزار۔ چہ اے معاملہ ءَ اگر گوشی 100,000 مشکل منی سرا بیایتیں، بہتریں چہ جدائی ءَ تئیگا، یعنی 1000 رندا بہتریں، یعنی چہ جدائی ءَ تئیگا۔ شی اے نازنین پر جفا، و اے محبوبہ بے وفا۔ اے نازنین پر جفا، یعنی باز جفا و محبوبہ بے وفائیں۔ تاں کدیگا، داں چند وقتا تئی دردا جدائی ءَ من بنالوں۔ تا فراقت تا فتادم اتفاق، در فراقت طاقت من گشت طاق۔ چہ جدائی ءَ فراقت ءَ تئیگا کپتگوں من اتفاق۔ تئی جدائی ءَ طاقت منی بیتہ کم۔ الفراق، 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 یعنی اے جدائی، اے جدائی، اے جدائی۔ چہ دوایا درد بے درمانیں منی، رحم کن بہ سینہ ءَ سوچکیں، سوچوکیں منی۔ در جدائی ءَ بہ لنٹاں اتک جان منی، دین منی، اسلام منی، ایمان منی، جان منی، جان منی اتک بہ لنٹاں چہ اشتیاق، چہ تئی عشقا، چہ تئی دوستیا، چہ زمانہ ءَ گوشوں بہ آہنگ عراق، بہ زمانگ ءَ گوشوں کہ چہ تئی جدائی ءَ کہ چو من وار و یعنی طاقت منا نیستیں ہچ۔ گوشی الفراق، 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 جدائی ءَ تئیگا، جدائی ءَ تئیگا، جدائی ءَ تئیگا۔ رندا چہ آئی ءَ دستی دور دا گریبان، وتی کمیس ءِ گریبان صبوری واجہ چہ دامن ءَ چاکی دات، درتی۔ چاک جا بہ اندازہ سر و صورتی وتی جت کہ بیہوش بیت، تست۔ وترا وتی جت و تست۔ کمر وزیر دیما رفت، سر امیر ارسلان بہ دامن ءَ گپت، کمکے آپ بہ دیما جتی۔ بعد چہ ساعتے امیر ارسلان ءَ چم پچ کو، دیتی شخصے سر آئی ءَ بہ دامن ءَ گپتہ و جست کنگ ءَ تو کئے؟ کمر وزیر ءَ گوشت، جوان، حیف چہ تو کہ ارباب وفا ءَ تو پجا نیارے، ما یار تئی ببیں و تو مارا پجا نیارے۔ حیف نہ کہ تو وتی ارباب وفا ءِ دوستا نزانے، ما یار تئی ببیں تو وتی یاراں ہم پجا نیارے۔ من کمر وزیر اوں۔ گوشی، اے چے حالتے اسیں؟ ماں شپا تاریکیں تنہا در باگا تو چے کنگے؟ امیر ارسلان ءَ گو، وزیر، پدا ہم سبب ءَ گریوگ ءَ منا چہ جست کنگے؟ انگت تو نزانے سبب ءَ گریوگ ءَ تو چہ من جست کنے، انگت تو نزانے چہ دردے منا ہستیں و چہ دردے در دل من ہستیں۔ کمر وزیر ءَ گوشت، من کہ گوں تو شرطوں کتا داں چنت شپ دگہ ملکہ ءَ در ہمے باگا بہ دست پہ تئی دستا دیوں، دگہ پرچیا گریوئے؟ امیر ارسلان ءَ گوشت، من داں چنت شپ دگہ زندہ نبوں کہ تو ملکہ ءَ بہ من بدئے، بہ جلال خدا، بہ جان ملکہ قسم، اگر من اے شپی ملکہ ءَ مگندوں، داں صبح من زانوں من مروں۔ سئے شپ ہستیں کہ آئی من ندیتگ، مشرف نبیتگوں، آئی ندیتگوں۔ آہ، چہ جان، آ چہ آ وقت ءَ کہ سئے شپ ءَ چار شپ دگہ ما آئی ءَ بگندوں۔ ایشی گوشت و ارس، آئی قطرات ارس گوشی چو توپان پیما چو چہ چماں چہ سرازیر بیتاں۔ کمر وزیر گوشت، جوان، تئی دل لوٹی ہمے انشپی ملکہ ءَ بگندے؟ امیر ارسلان ءَ گو، البتہ کاملاً معلوم ہستیں کہ۔ کمر وزیر ءَ گوشت، مگہ نہ اشکتگئے ماں باگ ءَ ملکہ ءَ 1000 کشیکچی نشتہ؟ اگر سیاہیں تو مورے ہم بہ بئے، سیاہیں مورے، مورچہ مورے بہ بئے، زانے نا؟ اگر چہ باغا بلوٹے برے، چہ ضربہ ءَ وتی منا ہمے دل دوزان گوشی، یا پائے ہم تو ببے کہ روگ اودا ہمے اندازہ سختیں کہ چے بوشے۔ زانے؟ مگہ تو نشتہ باغ ملکہ ہزار کشکچی نندینتگ، اگر سیاہیں مورے من دلا شپیگا، یعنی بہ باغا بگنداں، بہ ضربہ چیاں جناں، اشی پودری کناں، چہ پا در کئیتیں۔ چتو تونے بروئے؟ امیر ارسلان ءَ گوشت، پس در اے صورت من باید بمروں۔ خدای عالم قسم، اگہ این شپی چم منی بہ جمال ملکہ روشن مبی، بہ وت من خنجر جنوں۔ قمر وزیر ءَ گوشت، اگر من باوجود ہمے ہزار کشیکچی ترا بہ باغ ملکہ ببروں، بہ من چے دئے؟ چے دئے منا؟ امیر ارسلان ءَ گوشت، سر و جان و پیشکش کنوں۔ جان منی قابل قربانی تو نہ انت۔ دستی دور دا دامن قمر وزیر گپت و گوشتی، گوشتی، وزیر، دست منی پتی دامنا، اگر اے نیکیا در حق من بکنے تا زندہ اوں کہ تئی غلاماں حلقہ بہ گوش تو ہستوں۔ قمر وزیر ءَ گوشت، جوان، من ترا بہ باغ ملکہ بروں، لیکن شرطہائے داروں۔ اگر شرطاں منیگاں قبول بکنے، ترا بروں۔ اگر قبول نکنے، داں صبح ہمدا بنند و بگرے۔ امیر ارسلان ءَ گوشت، وزیر، قربان ببوں۔ آ چہ شرطے ہستیں کہ ہرچے بفرمائے بہ جان و دل فرمانبردار بوں۔ قمر وزیر ءَ گوشت، شرط اول اے ہستیں، ہرچے بہ تو بگوشوں، حرفا منیگا بے کم و زیاد گوش بدارے۔ اگر بہ فرض من بہ تو بگوشوں وتارا من چاتا دور دے، باید گفتگو ہبر مکنے و چاتا وتارا دور بدے۔ امیر ارسلان ءَ گوشت، وزیر، گوں تو شرط کنوں، اگر بہ من بگوشے خنجر بہ چم وت بجاں، ہمے ہنی من جنوں۔ قمر وزیر ءَ گوشت، شرط دوم اے ہستیں کہ وقتے ترا بہ باغ ملکہ برتوں، چہ 5 ساعت گیشتر در خدمت ملکہ منندے۔ ہرچہ ملکہ چہ تو جست بکن، چہ کجا چہ اتکے، تعریف مکنے کہ منا قمر وزیر آورتا۔ بگو چہ دیوار باغ اتکوں۔ جوان، دستوں پتی دامنا۔ تو عاشقی اختیار در دست تو وت نہ انت۔ مبادا ملکہ ترا بہ جان وت قسم بدن و تو ہم بگوشے قمر وزیر منا ادا آورتا کہ من و وتا ہر دوئیناں بہ کشگ دئے۔ زنہار، یعنی تا جائے تونے کہ اے ہبرا بایدیں، یعنی چیر بدے و تو وتارا بہ جان ملکہ کہ ترا قسم داں، ہرچے فرخ لقا اصرار کن، قسم بداں کہ چہ کجا اتکگے، مگوش من چہ کجا اتکگوں۔ اسما منیگا اصلا من ناما میار۔ بگوش من بہ کار وت مشغول ببوں تا انشاءاللہ سئے شپ دگہ ترا بہ وصل ملکہ برسینوں۔ ملکہ ہم بیاروں و ترا گوں آئیا بہ روما ببروں۔ امیر ارسلان ءَ گوشت، قسمی وارت تا اے کہ قمر وزیر حرامزادہ خاطر جم بیت و گوشتی، پادا در عمارت ءَ بریں، لباس شبروی گورا بکن تا ترا ببروں۔ امیر ارسلان واجہ چو مثل تیر پیما، تیر کمان پیما، اسپند آسا واجہ چہ جاگہ پرت، بہ عمارت ءَ رپت۔ قمر وزیر ءَ یک دست گد شبروی حاضر کت، امیر ارسلان ءَ پوشتاں و صورتی وتی بست، دیمی بست و ہما دپوکئی جت۔ قمر وزیر ءَ دست امیر ارسلان ءَ گپت، چند قدم در یکے چہ خیاباناں ہمے باغ ءَ رپتاں۔ قمر وزیر ءَ در راہ، در ہمارا ہمے پیما راہ توکا ما خیاباناں باغ ءَ کہ روگا اتاں، راہ توکا نصیحت کو، سوجی دا۔ گوشی در راہی ہم نصیحت کو، ہمے پیما سفارشی کت کہ جوان، مبادا ملکہ ترا قسم بدنت تو بگوشے کہ من و مکرر گوشی قسمی دات و گوشتی کہ اگاں اے شپی لوٹے، ہر شپ در سر وعدہ تو بہ باغ ملکہ من ترا بروں۔ امیر ارسلان خاطر کمر وزیر ءَ جم کتاں۔ وقتے کہ بہ گوشہ باغ رستاں، کمر وزیر ءَ در پائے دیوار ماں روئے ہاکانی سرا زانوی جت بہ زمین ءَ۔ زانوی جت بہ زمین ءَ، گوں خنجر ءَ ہمے خاکاں کرئی جت، کرئی کتاں۔ یک کپلے کسانیں نمایان بیت۔ وزیر ءَ کپل پچ کو، دہنے ہمودا گارے ہستن، دہنے سرا کبلے درے پری کتگا۔ ہما نقبہ نمان بی گار سرا کبلے پری کتگا۔ درے ہما درا کبلے، کبلی پچ کو نمایان بیت کہ امیر ارسلان ءَ گوشت، بیا وت داخل بہ۔ امیر ارسلان قدم بہ پلیاں، پلے اڈ کتگ ءَ نہاد ایر کو بہ نقب توکا رپت۔ بہ دمبا کمر وزیر ءَ رپت۔ یک کمکے مسافت، یک کمکے راہ کہ طے کت، روشنی نمایان بیت۔ کمر وزیر ءَ دست امیر ارسلان ءَ گپت و ڈنّ ءَ آرت و چم شاہزادہ عالی مقدار بہ باغا بہشت آئینیں کپت۔ کمر وزیر ءَ گوشت، جوان، بسم اللہ، اے باغ ملکہ استیں۔ من در ہمدا نندوں، منتظر تو ہستوں۔ برو، ولیکن زوت بیا۔ ترا بہ خدا قسم دوں۔ نام اے نقب ءَ و کمر وزیر ءَ گا درمیان ءَ میار۔ امیر ارسلان ءَ گوشت، خاطر جم ببے۔ کدیم من خیاباناں باگے ایر کو چہ خوشحالی ءَ وتی پوست توکا وشی جا نہ گپت۔ تماشا کنان کدمی جت تا رست بہ پائے قصر۔ کدیم بہ پلیاں ایر کو رپت برزا تا بہ پشت پردہ رست۔ پشت پردہ رست و واجہ دیتی ملکہ پدا نشتہ و سری برہنہ کتا گریوگیں۔ امیر ارسلان داخل بیت و سلامی کت۔ پرولکا چہ جاگہ چست بیت۔ چمی کہ بہ آفتاب جمال بہ امیر ارسلان نامدار کپت، سٹے کتی چہ جاگہ پرت و خانہ آگوشی، آگوش اوشی پچ کو، ہر دوئیں یک آدگرا چو جان شیرین در بغل گپتاں، لب تا لب ایر کو با، بالاخرہ ہمے پیما یک آدگرا گوشی بغل کت۔ بالاخرہ دو دانہ دوستاں یک آدگرا ملتاں۔ امیر ارسلان دست ملکہ گپت، رپت بالای تخت، رپتاں ہر دوئیں در کنار ہم آرام گپتاں۔ امیر ارسلان بہ ملکہ گوشت، نازنین، پدا کہ تنہا نشتہ بیتگے و گریوگے؟ ملکہ گوشت، قربان بوں، بجز گریوگ چارے دگہ کہ منا نی، قسم بہ جلال خدا، چہ شپے کہ تو جدا بیتگوں، اشکتوں کہ ترا بہ جرم کشگ الماس خان گپتگے۔ کمر وزیر چہ تو حمایت کتہ و ترا بہ وتی لوگئی برتہ۔ تاں انشپی کہ تو اتکگئے، یک ساعتے چہ گریوگا ما آرام نہ گپتگوں۔ شپ روچ آئیں کہ خیال تو آسودہ نیوں۔ بہ اے کہ زانوں کمر وزیر گوں تو دشمنے، بہ خونا تئیگا تنیگے، نزانوں پرچیا اے تمام دوستیاں در حق تو ما کنگے۔ چہ خیالے ہستینی؟ امیر ارسلان ءَ گو، ملکہ، بہ اقبال بے زوال ات، ہنچیں زہمے کہ پرک الماس خان اوں جتا بہ یکے، بہ ضرب دو ہاں یا آئی ہم پارہ کنوں۔ 100 نفر چوئیں من قلم کتا، 60 نفر دگہ ہم زخمی اوں کتا۔ حکایت آیگ کمر وزیر و بیان کنگ ملکہ جست کو۔ جست کو، ملکہ گوشت، بے انصاف، ناما وتیگا، اگر نام وتی گوشتے کہ من امیر ارسلان ہستوں، خیر، ہنو ناما وتیگا تعریف مدے و مگوش، کمر وزیر بہ خاطر الیاس پرنگی منا دوست داری۔ ہرچہ بہ نام، ہرچہ منا اصرار کن، اقرار نکتہ۔ انگہ نزانتیں کہ من ارسلان و ملکہ گوشت، مبادا پریبا اے حرامزادگے برے۔ بگوشے، اگہ بگوشے، ہنچو بگوشے کشگ بئے۔ و یکے ہستیں۔ گوشگ تی کشگ یکے ہستیں وتی منا۔ ہو۔ امیر ارسلان ءَ گوا خاطر جم بہ بہ، 1000 سال دگہ ہم نہ گوشنی۔ فاروق اللقا ءَ گوا باز شریں، لیکن یک ہبرے چہ تو جست کنوں، ترا بہ جان من راست بگوش۔ منا چہ تشویش ءُ چہ پکرا نجات بدے۔ امیر ارسلان ءَ گوشت، جست بکن، بہ جان وت راست گوشوں۔ ملکہ ءَ گوشت، ترا بہ خدا قسم دوں، انشپی چہ کجا داخل باغ بیتے و ہمراہ کئے اتکے؟ امیر ارسلان ءَ گوشت، لوٹے ہمراہ کئے بیاں، تنہا چہ دیوار باغ اتکگوں۔ فاروق اللقا ءَ گوشت، ترا بہ جان وتوں قسم دئیگوں، ہمراہ قمر وزیر نیاتکگے؟ امیر ارسلان کا کا کندت و گوشتی، ملکہ، قمر وزیر چے زانت کہ من ترا دوست داروں؟ بہ جان تو قسم کہ وت تنہا چہ دیوار باغ اتکگوں۔ قمر وزیر سر چارساک بہ شبگردی مشغول انت۔ خیالاں آئی نرسی کہ من ناما تئیگا بلد ہستوں۔ چے برسی با آ کہ بزانتیں تئی عاشقوں۔ اے چہ خیالے ہستیں کہ من کنگے؟ ملکہ ءَ گوشت، 1000 نفر دور تا دور باغ کشی کن، نگہباناں۔ یہ مورے اگر ببیتیں، مورے نتوں ادا چہ بگوزی، گزر بکن۔ اگر تو چہ دیوار باغ آتکے، چطور یک کسی ترا ندیتہ؟ اگر قمر وزیر ترا آورتہ، بہ من بگش، تا کار چہ کارا نگوستہ پکرے بکنوں۔ بہ جلال خدای عالم، اگر مگوشے پشیمان بئے و پشیمان بئے، گڑا اے حرامزادگ بہ تو گوشتگی حتماً بہ من مگوشے، من کہ دشمن تئی نہ اوں، پرچے چہ من چیر دئے و منا نگوشے؟ امیر ارسلان ءَ گوشت، امیر ارسلان قربان بم، من غلام، من تئی غلام اوں، بہ ہبر قمر وزیر ءَ رازا تئیگا پنہان نکنوں۔ کسے کہ چہ روم بہ عشق تو چہ سلطنت دست کشت، تک و تنہا ماں پرنگ آت، من کلیسا امیر ہوشنگ ءَ بکشی، شباں ہم بہ باغ تو آت۔ الماس خان داروگئی کشت، نہ ترس چہ 1000 کشکچی ہم کہ نہ ترسی۔ زانے؟ نہ ترسی کہ اشاں چہ یک کسے بترسی۔ بہ اقبال ءَ تئیگا چہ راہ اتکوں کہ یک مورچہ ہم منا ندیتہ۔ نہ تنہا انشپی، بعد چہ اے ہر شپ منتظر من ببئے، خدمت شمئے من رسوں۔ ملکہ ءَ گو محال ہستیں کہ من چہ اے چیزاں بترسوں و میاں 1000 نفر نہ، اگاں 100,000 نفر بباں، من چہ دوری ءَ تئیگا طاقت نیاروں، تحمل نکنوں۔ من چہ عشق صبوری بہ چہ تاب و چہ توان نداروں۔ من چہ دوری ءَ تئیگا نتونوں صبر و قرار بکنوں۔ اگر دنیا ہم بہ ہم بوارتیں، من چہ تو دست چست نکنوں۔ تا جان و ہستیں، تا زندہ ہستوں، ہر شپ من کاؤں تئی چارگا۔ تا دامن کپن، یعنی من کپن گورا نکتا، دم زندگوں، تئی پاد ہاکوں۔ باور مکن دست چہ تئی دامنا چست بکنوں۔ عاشق چہ جان وت نہ ترسی۔ فاروق لقا ءَ گوشت، تئی بلا پہ منی جانا، من زانوں تو منی عاشق ہستے، دل جرأت ہم ہستیں۔ چہ 100,000 نفر ہم ترا پرواہ نے، لیکن چہ آ ترسوں کہ قمر وزیر حرامزادہ ترا پریب داتہ و ہمراہ آئی اتکگے، بہ من دروگ مگوشگے۔ امیر ارسلان ءَ گوشت، ملکہ، اعتقاد غریبی کنگے، چہ سر شپ تا بہ حال وقت کہ ما اے تمام بہ قسم گوست، ہرچے قسمیں وارت باور نہ کنے۔ حالا صبح بیت، پس من کدی گوں تو دو جام شراب بنوشوں و کدی ترا بچکوں۔ ملکہ ءَ گوشت، من انشپی دلوں آرام نگیری، زانوں حتما گوں قمر وزیر اتکگے۔ امیر ارسلان ءَ گوشت، ملکہ، اگر لوٹے باند شپ من میاؤں، بپرما، اے بہانہ ہم لازم نہ انت۔ بہ جان تو تنہا اتکگوں۔ اگاں لوٹئے باور بکن، ہم نہ لوٹئے باور مکن۔ ملکہ ءَ گوشت، قربان ببوں تئی، من دلوں لوٹی کہ تو ہمیشہ منی گورا ببئے، لیکن اگر چہ دیوار ءَ اتکگئے، من ترسوں اے 1000 نفر ضررے بہ تو برسیناں۔ امیر ارسلان ءَ دست من گردن ملکہ دور دات و اشی واجہ ہنچو اشی بغلی کت و یکا دگر ءَ شراب نوشت و گپ کت و اشی ءَ قسم دات و آئی ءَ قسم ہنچیں دروگیں وارت۔ کہ درد تئی پہ منی جانا غصہ مور، منظور تو منو، ہر شپ پہ تئی خدمت ءَ ما حاضر بیوں۔ ملکہ ءَ گوشت، من چہ خدا ءَ لوٹوں۔ امیر ارسلان ءَ گوشت، بہ شرط آ کہ ہر شپ تنہا ببئے۔ من ہم بہ صحبت ہبر و ہبر کرا مشغول بیں و راز دل عاشقانہ بہ ہمدگہ گوشیں۔ نزدیک صبح امیر ارسلان چہ جاگہ پاد ات، در برابر ملکہ تعظیم کت، عرضی کت، بلا تو پہ منی جانا دگہ مرخص بکن، بندہ بروں، صبح نزدیک انت۔ انشاءاللہ باندا شپ خدمت رسوں۔ ملکہ چہ جاگہ پاد ات، چہ تختا پہ چیرا ات۔ امیر ارسلان بغل پچ کو و آئی چو جان شیریں من بغل کشت، چہ تالار ءَ لوٹے ڈن ءَ بہ، ملکہ ءَ لوٹے بدرکئی بکن، یعنی ہمراہداری بکنتی۔ امیر ارسلان ءَ معذرت لوٹے، وت پہ تنہائی چہ پلہ قصر ءَ پہ چیرا اتک۔ بہ طرف گوشہ باغ روان بیت تا رست بہ سر نکب، دیتی قمر وزیر من کنار نکب نشتہ، سری بہ کنڈ سرا ایریں، در حال وابیں۔ امیر ارسلان ءَ من دلا گوشت، الحق قمر وزیر بہتر چہ دنیا نیستیں۔ خدا خواجہ کاووس، خواجہ طاووس ءَ بگوشی کہ چہ روچ اول منا ترسینتہ، من اے مرد وتی دشمن خیال کتہ، در صورتے کہ اے منی دوست انت، منی دشمن نہ انت۔ واجہ بیچارہ چہ دوستان صادق منی، یعنی شریں دوست قمر وزیر۔ چہ روچ اول ما اگا بگشتیں کار منی بیدا ہم نہ رستگا۔ تا بحال 100 رندا ما وتی وصال ملکہ رستہ بیتگتوں۔ قمر وزیر چہ پاد آوازا ملک ارسلان ءَ سری راست کت و گوشتی، شاہزادہ، ہنی زانتے دوستے چہ قمر وزیر ءَ بہتر نیستیں، تا ترا چہ حد ہستیں کہ بیا برویں، صبح نزدیک۔ امیر ارسلان ءَ گوشت، الہی من بہ قربان تو ببوں، داں قیامت تئی نوکروں، تا جان داروں دست چہ دامنا تئی چست نکنوں۔ دست قمر وزیر ءَ گپت، داخل نکب واجہ ہما گار توکا وارد بیتاں، تونلگا در ہم محکم بست، بورے کو ہم تمام جا رپتاں۔ چہ راہ کمکے راہ نکبا گوشی رپتاں تا چہ باغ قمر وزیر سر ڈنا کت، بہ قصر رستاں۔ قمر وزیر امیر ارسلان وداع خداحافظی کو، چہ باغا ڈنا رپت، سوار مرکب بیت، رپت گوں شبگرداں مشغول گردش بیت۔ امیر ارسلان ہم در عمارت قمر وزیر در میان گندلان توکا بستراں حریریں رپت بہ استراحتا وپت۔ قمر وزیر داں صحبا گشت و صبح بہ بارگاہ رپت، پادشاہ جست کو، وزیر چیے کتا؟ الیاس ءَ اقرار نکتا انگت دز در گپتا یا نہ؟ قمر وزیر ءَ تعظیم کت و عرض کو، شی قربان بہ ہنی نہ الیاس ءَ اقرار کتا و نہ دز پیدا بیتا۔ انشاءاللہ بندہ بہ وعدہ 10 روچ دزدا یا خواہ الیاس بہ بی یا خواہ کسی دگہ بہ دست شما دو، لیکن اے پسر عجب سخت ناپاکی ہستیں۔ ہرچے چہ آئی 4 روچ تالا بحال بائی اصرار کنوں، تعریف نہ کن، زنجیروں کتا، زجری کنوں، پدام ہچ، بہ زبان وش ہم احوالی جست کنوں، ہم نگوشی۔ و نزانوں، ہم لٹی جنوں، ہم نگوشی۔ ہر کارے کتوں، یک کلام ہبر نکن، جز اے کہ قسم وارتیں و گوشی، من ہبر نداروں۔ پادشاہ گوشت، وزیر، بہ خدا قسم، اے تمام آشوباں در مملکت من اے جوان بہ تنہائی کتگاں۔ زامات منی ہاں اے بچکا کشتہ۔ خواجہاں اے پسرا دزتہ۔ و الماس خان ہم، الماس خان ہم ہمے بچکا کشتہ۔ بہ جلال خدا قسم، حرام زادہ تر چہ اے بچکا ما دنیا توکا آدمے ندیتہ۔ چہ پائدہ روچ اول کہ الماس خان آئی حرام زادہ گپت، تو آئی حمایت کو، نشت کہ آئی بکشیں۔ اگر تو آئی رہا مکتیں، الماس خان کشتہ بیتگا۔ الماس خان کشگ نہ بیتگا۔ اے تمام فساد منی ولایت توکا کہ برپا ہستاں۔ کمر وزیر گوشت، قربان بوں، من چہ الیاس ہچ حمایتے نہ کتگ۔ ہر عرضے کتگوں، گپے کتگوں، چہ راہ دولت خواہی تئی بیتگ۔ روچ اول بندہ گوں تو شرطوں کو، اگر شپ من ولایت تو دزی مبی، کار، کار الیاسی۔ صبح کہ ملک التجار گوں سئے چکا کشتے، شما ہم آئی رہا کو۔ ہنو ہم من شرط کتا۔ 10 روچ دزا یعنی در بگیجوں۔ اگر سر 10 روچ، سر 10 روچ دز وت من پیدا نبیت، آ وقت اگر الیاس اقرار بکن یا اقرار مکن، آیا بکشی۔ عرض بندہ اے ہستیں، اگر دزے پیدا ببی، اے بچک بے گناہ کشگ مبی، تا پشیمان مبش کشگ، حیف ہستیں چشیں نوجوان ناحق ناچیز کشگ بی۔ شاید دز مبیتیں، شاید دز دگرے بی۔ ہنی ہم بر ما چیزے ثابت نبیتہ۔ پادشاہ گوشت، وزیر، من یقین زانوں کہ اے جوان دزیں، لیکن اے چند روچ ہم صبر کنیں تا بہ تو ثابت ببی، بہ فتوای تو آیا کشیں۔ آ روچ داں عصرا کمر وزیر من بارگاہ نشت، وقت غروب روچ روگا روچ زردا پدا سوار بیت و در بازاراں و کوچاں گردش کو، گوں شپگرداں ترت۔ چند ساعت چہ شپا گوست، بہ باغا رپت۔ پدا گوں امیر ارسلان قسمی دات و بہ باغ ملکہ برتی۔ پدا ملکہ ہرچی پریات کو، قسمی دات کہ گوں کئے آتکگئے؟ ہاں؟ گوں کئے، چہ کجا آتکئے؟ امیر ارسلان پدا قسم وا کہ تنہا آتکگوں، چہ دیوار آتکگوں۔ القصہ، ہمے قصہ در پنچ شپ گوں کمر وزیر امیر ارسلان بہ باغ ملکہ رفت۔ فاروق لقاء ہم ہر روچ قسم دات، اصراری کت۔ امیر ارسلان ہم تعریف نکو۔ داں ششمی شپا۔ واجہاں قصہ ہمدا چہ خلاص بی، 32 دقیقہ من جتا، اے انگا چارویں شپی یا بارے گیشے من جتا۔ سلامت باتے۔ اللہ مہرے، اللہ حافظ، شپاں شو وش و دراہ درو با واجہاں۔ کجا 32 نہ، 33۔ سلامت باتے، اللہ مہرے، اللہ حافظ، شپاں شو وش بات۔